کہ وقت بوتا قربان بوریا وقت واسطہ کہ فلم بوتا یہ انو کی فلم انو کی سنیما یا نا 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 مردما سجان سجان روچ نشتگا لہنے سرا یکی ٹکٹے واسطہ شپا و ہفتگا صوبے سرا ٹکٹ گر گی آٹھ ہی مال دی مال کیتا چی سینما آیا تھا نگار کمار راکسی سپا نور میل او صدرا شاباشی چونے رون کیا چو مردمانی لگا تر جگ دے گرے سرا سینما آئی نہیں سرا بمبینو انگو نشاد آگو نشاد ابو رشیا بچار پتا پیا ریوالیا لٹا بچار جاگا نہیں ایک لٹیا مر تم یہ چو چگل داتا قسم اللہ یا لٹ لکھب تا جالا ہمیں کا رش بوتا مگر سینیما بھی نو پرشتا ٹکر ٹکر بوتا آنی دو چار سینیما بچے تگا آنی تو کا فلم کجا لکھا گئے گجر دا کلیک گجر بادشاہ لاوری گنڈا آسینہ 420 نو شما چھے گوش ہے مردم کایا یہ فلم آنا چارا نا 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 یہ فلم میں چار کا کسی مردم نے آیا آتے میں فلم بوچھ رہا انار کھلی جکھے والی انمول بلوچی پکچر دبئی کا سین ابھی وکارے درما مجھے ٹھاکر نے ٹھاکر ٹھاکر ہنسی ایکٹنگ کا تو جوستا کی بیل مداری مداری کاری ایکٹنگ شما بیچار ہے پدا ولی رئیس ان جے ڈائریکٹر ہے ان جے ڈائریکٹر ہے آئی فلم انگا تک کوئی بلوچی فائل نہ شوتا دانش جے ایکٹنگ کا دانش دانش کے ایکٹنگ پبلک لوٹی ماں بھی ایک ڈائریکٹر ہے مجھ کو میں بھی فلم بنانتا سندھی بنانتا اردو بنانتا بلوچی پکچر باز بنانتا پہلے منا کار نے ماں کچھ نہ گو ایک فلم نہ بنا گئے نانے واسطہ تاخیر محنت کرنا پڑی چھو ادا منا درو پجا کار میں ہر جگہ کار یا روا منا کار نہ دارا شہر